پنهنجي ڪتابن مان ثابت ڪيو ته علي شيعو آ يا مان ٿو ثابت ڪري ڏيکاريان توهان جي ڪتابن مان ته علي سني آ. فدڪ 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 کسي آ فدڪ کسي آ. توهان جي پوري سنڌ جي شيعن کي چئلينج آ پر هل سنڌ کان ٻاهر پاڪستان جي شيعن کي چئلينج آ مون کي هڪڙو به شيعو ثابت ڪري ڏيکاري ته فدڪ جي باغ ۾ کجون گهڻيون هيون ڳڻي مون کي ٻڌاء يا مان ٿو ٻڌايان ته کجون گهڻيون هيون. آڻ نه مولوين کي پنهنجن کي ميدان ۾ لاء. تنهنجن کي ته اها به خبر ڪانهي تنهنجو دماغ خراب فدڪ کس يا فدڪ کس يا فدڪ کس يا ڪنهن ٻروچ چانڊيي جي ٻني تي ته قبضو ڪر ڏينهن جا تارا ته ڏيکارئي. اڙي ٻروچ توکي ٻني کسڻ ڪونه ٿو ڏي باقي علي جو حق کسجي ويو خاتون جنت جو حق کسجي ويو علي ٻانهن تي هٿ رکيو ويٺو آهي چپ ڪيو ويٺو آهي بس فدڪ کسجي ويو ظلم ٿي ويو توسان بس. اهل بيت چپ ڪيو ويٺا آهن هن کي مٿي ۾ سور پئجي ويو آهي بس. خدا شل هدايت ڪريو چئو آمين. او منهنجا دوستو گمراهه نه ٿيو، پنهنجي لاء جهنم جي کڏ نه بنايو، قرآن جو انڪار نه ڪيو، قرآن کان بعد منهنجي حبيب پاڪ کي ناراض نه ڪيو، جيڪو محمد جو فيصلو آ سو اکين تي رک، چئو آمنا وصدقنا. جي مؤمن آهين ته منهنجي محبوب پاڪ صلي الله عليه وسلم جي مريدن کي گهٽ وڌ نه ڳالهاء، دستگير جو مريد جيڪو هوندو آ سو منهنجا ادا دستگير جي خليفن کي مڃيندو آ، ڀٽائي جو مريد هوندو آ، ڀٽائي جي خليفن کي مڃيندو آ، قلندر جو مريد هوندو آ، قلندر جي خليفن کي مڃيندو آ، روضي ڌڻي جو مريد آ، روضي ڌڻي جي خليفن کي مڃيندو آ. منهنجا پيارا دوست جيڪڏهن ڪو پير مٺا جو مريد آ ته پير مٺا جي مريدن کي مڃيندو آ، خليفن کي مڃيندو آ. افسوس آ تنهنجي ڳالهه تي، تون امتي رسول الله جو سڏائي محمد جي خليفن جي گلا ٿو ڪرين پيو. توکي خبر آ ته ان کي خلافت ڪنهن ڏني آ؟ وعد الله الذين آمنوا وعملوا الصالحات الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو آ ته مان رب العالمين جي ذات بابرڪات جو ايمان وارن سان ۽ عمل صالح ڪرڻ وارن سان وعدو آ ليستخلفنڪم في الارض مان الله جي ذات بابرڪات توهان کي زمين ۾ خلافت مان رب ڏيندو آهيان. ٻئي هنڌ الله تعاليٰ ڪلام پاڪ ۾ ارشاد فرمايو آهي، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي کل شيء قدير. ابا بادشاهي ڪير ڏيندو آ؟ عزت ذلت ڪير ڏيندو آ؟ توهان جي مڏ جو ماڻهو مري پوي، ان کي هتان کڻي وڃي لاڙڪاڻي ۾ حضرت قائم شاهه بخاري جي اندر حجري ۾ گڏ دفن ڪيوس. موٽي اچو ماڻهو چوندا واهه جو ڀاڳ اٿس جو قائم شاهه سان گڏ ستو پيو آهي. چئو سبحان الله. هائو يا نه؟ پر ڀلا جي هتان ڪو مري پوي مڏ جو ماڻهو ۽ ان کي سيوهڻ شريف کڻي قلندر جي قبر روضي جي ڀر ۾ گڏ پوريو، چوندو ڀاڳ ڀلو ٿيس. هائو يا نه؟ پر ڀلا جي ڪربلا ۾ وڃي پورجي ته؟ چئو سبحان الله. اڙي جيڪو قلندر جي روضي ۾ سمهي سو ڀاڳ وارو، ڀٽائيء جي روضي ۾ سمهي ڀاڳ وارو. منهنجا پيارا دوست ڪربلا ۾ حسين جي پيرن کان سمهي ڀاڳ وارو. پر جيڪو رسول الله جي روضي ۾ محبوب سان گڏ سمهي تنهن جو ڪيڏو ڀاڳ هوندو. سائين حڪومت جي زور تي رکايو هيم. ڇا چوندا؟ حڪومت جي زور تي، حڪومت جي زور تي. هيڏي نهاريو، جاڳو ٿا الا ننڊ اٿو؟ نه نه هاڻي ستا آهيو مڙئي. پڪ جاڳو ٿا نه؟